دریم رکو شو سورة البقره دریم رکو ومن الناس اوزنا د خلقنا من آسکتا یقولو چویئی آمنا چی میرا ایمان روڑا دا باللہ پا اللہ پاک بندے و بالیوم الآخر او پا ورز د آخرت بندے ما ایمان روڑا دا وما هم او ندی دیے بمؤمنین ایمان لرین کی یخادعون اللہ دیے ٹھگی کئی دی اللہ پاک سرا والذین او دیغ کسون سرا آمنو چی ایمان یروڑا دا وما یحدعون او دی ٹھگی نکئی الا انفسهم مگر د زناخ پل سرا وما یشورون او حال دادا چی دی پیرینا فی قلوبهم پزڑے دی دیشے مرض دا فزادهم اللہ بزیتائی دی لرا اللہ پاک مرضن نیرا مرض لرا ولهم او دے پورا دی دیے عذابنو عذاب دا علیمنو دردمن عذاب بما پسبب دے غسارا کانو چوی دیے یکذبون چی دروغزینی کولا و اذا کیلا و ہر کلا چوول شی لهم دیتا لا تفسدو چی فساد مکیے فی الارض پمزکشے قالو بیویی دیے انما چی صرف نحنو مرچی مصلحون اصلاح کوین کی علا خبردار انہم بشک دی چی دی منافقون هم المفسدون خاص دی فساد کوین کی دی ولیکن لا یشعرون دی پیرنا و اذا کیلا و ہر کلا چوول شی لهم دغ منافقون تا آمنو چی ایمان روڑیے کما لکسرنگے آمن الناسو چی ایمان روڑا دا نر خلقے قالو بیویی دیے انؤمنو چایا میرا ایمان روڑی کما لکسرنگے آمن السفہاء چی ایمان روڑا دا پگلونے علا خبردار انہم بشک دا منافقون چی دی هم السفہاء خاص دی پگلون دی ولیکن لا یعلمون دی پیرنا وَإِذَا لَقُوا الَّذِينَ و ہر کلا چی دی ملاقاتو کی دیغے کسون سرا آمنو چی ایمان یروڑا دا قالو بیویی دیے آمنا چی میرا ایمان روڑا دا وَإِذَا و ہر کلا خالو چی دی جداشی الى شیاطینہم پطرف دے سرکشون مشرون اخپلے قالو بیویی دا منافقونو انا ماکم چی بشکا میرا چی سرد توسی انما صرف میرا چی نحنو میرا مستہزئون نخول کوین کی پا مسلمون پیرے اللہ پاک چدا یستہزئ بہم بدلا دے نخول ورکی دیتا
ویمدهم ووجدئی دی لرا فی طغیانهم پسر کشیخ پلشے یا مہون سرگردانا اولئکا دا کسون چی دی الذین اشتروا کسون دی چی دی او خستلو کڑلو الضلالتا دی گمراہی بالہدا پا مقابلے دی ہدایت شے فما ربحت بے گٹھن نوکڑلا تجارتهم سودو دی دیے وما کانو اونوی دیے محتدین د سمل یر من دوین کی مثلهم مثال د منافقون کمثل الذی پشان د ایک سڑی دا استوقدا چه بلکی اغا نارن یر لرا فلما بہر کلا اضاءت چرونو کی اغا یر ما اغا سیما حولہو چی چار چپر دیدوی ذہب اللہ بیبیولو کی اللہ پاک بنورہم پرونو دیدی بندے وترکہم او پریش دی دی لرا فی ظلماتن پدس تیاریشے لا یبصرون چی بدی وطن نوینی ثمم کون دی دیئے بکمن گونگون دی دیئے امیون رند دی دیئے فہم بدی چی دی لا یرجعون ارگر زیجنا حق خبرتا او کا صیبن لیا مثال دے منافقون پس شان دے ایک سڑی دا چا چشتان دے بروموی من السماء چا بروم دے اسمون دے طرف نوی فیہ پچے پیغ برومشے ظلماتنو ڈیرے تیاریوی ورادن اغردوی وبرکنو او پنکے دوی پشے یجعلونا بدی گرزئی دا منافقونو اصابعهم گتخ پلے فی آذانہم پغوژاخ پلشے من الصواغ کے دی وجہ زخد تندرے خضر الموت دی ویر زخد مرگ واللہ پاک چی دا محیطن چاپیر دا بالکافرین پا کافر بندے یکاد البرکو نجدیوی پنکو یخطوفو چی اتشتوی ابصارهم سترگی دی دیئے کلما ہروری اضاء لهم چرونو کی دے پورا دی دیئے مشو بدی تک کئی فیہ پیغرونو شے وَإِذَا أَظْلَمَا وہ ہر کلا چیتی ارشی علیہم پدی بندے قامو بدی ادرجی ولو شاء اللہ او کچر دی اللہ پا خوششویوا لذہبا بیولو کی اللہ پاک بسمعہم پا ظاہری غجد دی بندے و ابصارہم او پا دا ظاہری سترگی دی بندے ان اللہ بشک اللہ پاک چدا علی کل شیئن پا ہر شی بندے قدیرن قدرت لرن کدا